Bismillah. Voilà, donc on va traiter la dernière partie qui nous reste, le deuxième chapitre. Tout à l'heure, on a vu l'OSPF avec SHA, et l'authentification SHA, où on a vu même les rotations de clés. Donc l'OSPF, on peut changer dynamiquement des clés en fonction d'une durée. Voilà, donc la dernière partie, il y a COPP, ou là tout communément CPP, c'est la contraction de Control Plane Policy. Voilà, donc le nom dialogue, c'est que normalement on va essayer de protéger le plan de contrôle. Bon, comme on a dit tout à l'heure, la première partie, les données, le trafic, on peut le diviser en trois parties. Le trafic de données, les contrôle ou la data plane, ou le trafic de données, ou le trafic qui est envoyé par les utilisateurs. Et le routeur, une fois il va recevoir un trafic de données, normalement il va pouvoir le router, bien sûr s'il a une route pour ce trafic. Le trafic de contrôle, les périphériques réseau binatoire, de routeurs pour qu'ils soient voisins ou là pour qu'ils fonctionnent normalement avec un protocole, ils échangent en premier les messages avec le contrôle. Ils peuvent fonctionner comme comme dispositif. Et le trafic de gestion, ou le management plane, normalement c'est le trafic qui est utilisé quand un administrateur veut configurer un périphérique réseau, où donc les informations qui circulent entre l'ordinateur de l'administrateur ou le périphérique réseau, il y a un routeur ou la switch ou la firewall, donc les informations ce sont ce qu'on appelle des données de gestion. Voilà, donc là il y a les types de trafic qu'on peut utiliser, et on doit aussi faire la différence entre ces trafics. D'abord le data plane, le plan de données, il passe directement à CEF, la Cisco Express Forwarding, la table d'acheminement où les routeurs c'est un principe, c'est une technique de Cisco. Le principe de là, il y a une rapidité de routage. Le data plane mais qui douze le processeur du routeur. Data plane, une fois qu'il trouve une interface, qui douze la table d'acheminement, il y a la logique, il le routeur qui crée la table d'acheminement dialo, où il va l'utiliser pour les données routées dans l'autre interface. Il y a une utilisation de le processeur. Donc là je vais les données. Voilà, donc si vous regardez l'image, remarquez data, data, qui est le CEF, ou la PIC CEF, une fois que tu trouves l'interface, l'interface d'entrée, la donnée, qu'est-ce qu'il fait? Qu'elle douze directement la table d'acheminement, le routeur qui est acheminé vers la sortie, l'interface de sortie, c'est l'entrée, c'est la sortie. Le contrôle, remarquez maintenant le contrôle ou le management. Le plan contrôle et le management, tu trouves l'interface, la particularité d'eux, c'est le processeur. Le processeur qui est traité. Le processeur de route ou de routeur qui est traité. Les contrôles, les plein contrôle, l'OSPF, les SNMP, syslog, AAA, BGP, il y a أي حاجة qui traitera le processeur normalement, ou la أي حاجة
control plane qui traitera le processeur. يعني le processeur il va consacrer un temps من عنده. وملي كنقولوا le processeur il consacre le temps, c'est-à-dire راه ماشي غير بوحدو le processeur راه معاه d'autres ressources اللي كيخدموا معاه. حنا كنقولوا غير le processeur ولكن راه كاين كما كنقولوا d'autres sources في الخفاء كيخدموا بحال la mémoire, les mémoires tampons. D'accord. يعني حنا كنقولوا بروسيسور ولكن باش البروسيسور يخدم مزيان بيان سور كيستعمل لا غام، كيستعمل لا ميموار طومبون، كيستعمل بحال دابا غيالمون لا فيل داتونت راه كدار في الميموار طومبون. داكوغ. هادو كلهم نورمالمون يسورون تريتي لا ميم شوز. المانجمنت يعني الاس اس اش تيل نت هادو كلهم تاهما ils passent par le processeur. Donc c'est pour cela que كل نيفو عنده une protection ديالو. ولا عقلتو في الشابيتر الاول كانت في الاخر ديال الشابيتر الاول كانت واحد لا نوسيون سميتها الان اف بي ولا يعني هذا سي ان فريم ورك ديال سيسكو نيتورك فاونديشن بروتكشن. NFP. Donc Cisco hier network net foundation protection. Donc هذه بحال نقولوا c'est une logique ديال سيسكو framework, c'est un framework ديال سيسكو. هذا دارتو سيسكو ودارت فيه بحال دابا il combine un certain nombre de fonctionnalités فيه un certain nombre de fonctionnalités et de techniques de techniques bien sûr de sécurité. L'objectif ديالهم هي sécuriser le routeur ou les routeurs eux-mêmes يعني كتsécuriser le routeur lui-même. و par la suite il a كانت عندنا هاد la sécurité il va nous garantir une disponibilité. لأن كنعرفوا في sécurité le fait qu'un matériel il est disponible أنه واخا تكون un problème كتكون عندنا une disponibilité يعني كيتواجد هذاك الديسبوزيتيف يعني il sera disponible واخا même lorsqu'il y a une attaque يعني واخا تجي une attaque هذاك le dispositif ديالنا يكون disponible. Voilà donc شنو دارت واحد un ensemble de techniques ou de fonctionnalités اللي دارتهم في واحد الفريم ورك سماتو ال NFP. والobjectif ديالو هي انها تسيكوريزي c'est-à-dire le routeur ou là même des switches MLS hein. Parfois aussi on parle de des switches multi-layer. Donc parmi les fonctionnalités كاين هاد CPP. donc كاين plusieurs ولكن نتوما هنايا puisque c'est une sécurité دولكم على هذا. bref غير هنايا في سينا سيكوريتي اللي عندكم نتوما دونك عندكم غير تعرفوا على لا فونكسيوناليتي ما عندكمش لا كونفيغوراسيون ديالو. داكور. مي حنا سي فولي دونك اون بو فير اون بوتيت كونفيغوراسيون غير باش تفهموا لو برينسيپ. داكور. دونك CPP ولا كونترول بلين بوليسي بحال نقولوا c'est une fonctionnalité qui va permettre de contrôler le trafic qui passe avec le trafic اللي كيدوز في البروسيسور du routeur. إلا كان en provenance ديال الكنترول بلين أو لا المانجمنت بلين وهذاك le trafic يعني il a dépassé واحد le niveau واحد le seuil اللي أنايا غادي نكونفيغوريه ليه il va le rejeter. يعني هنايا بحال il va me protéger contre واحد ان البروسيسور يولي submergé او لا surchargé avec des requêtes les entrantes باش ما لي ريسورس ديالو ما يتستهلكوش بزاف يعني ما نخليه انه يدير لو روتاج ديالو العادي. وهذا هو aussi l'objectif ديال هاد CPP. D'accord. Donc
بحال دابا لو بروسيسور ديال الغوتاج شنو هما لي شوز اللي يقدروا انهم يسورشارجيوه. اما بحال دابا واحد البروسيسوس ديال ليوس ديال السيستيم ديكسبلواتاسيون ديالو هو واحد البروسيسوس استعملوا بزاف. هذاك البروسيسور باش يكزيكوتي واحد البروسيسوس ديال السيستيم ديكسبلواتاسيون دونك عطاه بزاف الوقت، سكون ابيل لو طون بروسيسور. او لا parfois par un ensemble de requêtes entrantes excessif، واحد لونسومبل دو ريكيت اللي داخل بزاف. دونك في هاد الحالات كيقدر لو بروسيسور يتسورشارجا. ou là le processeur il a été surchargé, bien sûr donc les éléments liés la mémoire, les mémoires tampons ils seront influencés. وغيولي عندي بان ملي كتبغي تطلب فريمون بحال دابا واحد لا كونيكسيون ما غتلقاهاش. بحال دابا ايماجين لو بروسيسور il est surchargé par un travail وانت بغيتي تحل en tant qu'administrateur بغيتي تدخل ب SSH ما قدرش تدخل لان ديجا هو il est occupé. داكوغ دونك كاين هاد الحالات كما قلنا. Donc, le processeur il est surchargé par un processus de LIOS. Déjà LIOS, un processus li avec une malconfiguration ou un ensemble de requêtes le processeur les requêtes de gestion, les requêtes de control plane, le processeur. C'est pour cela que chaque requête le processeur qui analysera ou traitera. إلا كانوا بزاف كلهم غيعطيهم الوقت ديالو و il va être surchargé. يعني هذوك لي روكيت اللي غيجيو من موراهم حتى حد ما غيستعمل الروتور في هذاك الوقت. يقدر يكون ان اتاك دوس. قلتو على denial of service. يعني un attaquant il veut exprès il a envoyé beaucoup de requêtes de contrôle de telle sorte انه يساتوري لك le processeur ديالك و comme ça غيدير لك بحال une attaque DOS لان قلنا attaque DOS هي normalement il va rendre هذاك le dispositif inutilisable pour les utilisateurs qui en ont le droit انهم يستعملوه. D'accord, donc جات هاد CPP pour contrôler le plane policy ou là pour contrôler le control plane, contrôler control plane. باش نكونتروليو هذا الكونترول بلين غنبدا ندير سكون ابل دي استراتيجي. دابا باش نشرحوا كومون سا فونكسيون عندي هنايا نديرو برينسيپ دو COPP. donc la création de classe map بحال واحد الخريطه كتراسيها وهذا لوبجيكتيف ديالو شنو هي pour identifier le trafic concerné. بحال دابا بغيتي تقول ليه بغيت le trafic je ne sais pas OSPF il a كانت les requêtes كثار في هذا ال OSPF فاتوا واحد لو سوي كيفاش نتعامل معاهم. دونك يعني la classe map il permet seulement d'identifier بحال كتقول لك شنو هو الترافيك اللي بغيتي تعزل اللي بغيتي تسيليكسيوني اللي بغيتي تفلتري. يعني باش نسهلوا بحال غنجاوبوا على لا كيسيون ديال quel est le trafic concerné. Quel est le trafic concerné. 2. La création de policy map. Donc ملي كنسيليكسيوني شكون هو لو ترافيك بحال دابا نقول لي لو ترافيك ICMP الا كان كثير. داكوغ اشنو تطبق عليه البوليسي ماب هي شنو هي لاكسيون اللي غادي تطبق على داك لو ترافيك اللي جي سيليكسيوني انايا في الكلاس ماب.
Donc هنايا je sais pas نقدروا نقولوا باش نفهموا تا هو le principe. D'abord, qu'est-ce que nous devons faire à ce trafic? Voilà. Qu'est-ce que nous devons faire à ce trafic? Ouais, à ce trafic, à ce trafic identifié par la classe map. D'accord, donc quel est le trafic concerné? Il y a كنكريو فيها واحد الكلاس ماب كنقول ليه شكون هو الترافيك اللي بغيت بار لا سويت نطبق عليه واحد الاستراتيجي. من بعد هاد لا بوليسي ماب كتولي متبعه لو ترافيك اللي انت درتي ليه ليدونتيفيكاسيون في الكلاس ماب. الا شافته هو اللي داخل كتطبق عليه واحد لاكسيون. شنو هي هذيك لاكسيون؟ هي اللي كنديرو في البوليسي ماب. Donc le policy map, qu'est-ce que nous devons faire ou quelle est l'action à appliquer si le trafic entrant il correspond le trafic identifié dans la classe map. 3. Donc, la création de services policy. Donc, service policy, là, on va répondre à la question où appliquer cette stratégie? Où appliquer cette stratégie? C'est-à-dire là, policy map. بوليسي ماب قلنا هي اللي فيها لاكسيون، يعني شنو غنديرو الا لقينا داك الترافيك. هنايا دابا في السيرفيس بوليسي فين غادي نابليكيها؟ يعني هذاك لو ترافيك اللي داخل واش غنابليكيه على الانترفاس اولا بحال دابا نابليكي على الانترفاس دو بلان دو كونترول. داكور، دونك interface ou interface du plan de contrôle logique, etc. D'accord, donc on dit trois phases ou trois étapes. La première, il y a je crée une classe map pour identifier le trafic اللي غيطبق عليه la stratégie. من بعد je vais créer la stratégie اللي غنقول لها شنو هي l'action اللي غادي تطبق على هذاك لو ترافيك une fois نحس به بانه داخل. ومن بعد هذيك لا استراتيجي علاش كنطبقها؟ واش غنطبقها على البلان البلان كنترول ديال دو كنترول كنترول بلين ولا على اون انترفاس او المهم على حسب. يعني بحال ما يمكن كتكري اون اس ال كنتي كتطبقها او لا اما ديرها في الفي تي اي او لا ديرها في الانترفاس او معها بيان سور اختلاف في الشبه. D'accord, donc المهم ثلاثه ديال لي فاز pour configurer COPP. Donc نحاولوا نديروا ان بيتي تي بي غير باش يبان لنا ناخذوا ديجا لا توبولوجي اللي خدمنا بها tout à l'heure في لو اس بي اف avec SHA. Donc انا راه j'ai éliminé, j'ai supprimé قبل ما نبدا لا فيديو خليت غير l'adresse IP. Donc j'ai supprimé la configuration OSPF. Ou donc le ping 10.0.0.2, donc un R1, donc voilà des pings sans problème.
Donc la première des choses, je vais créer, on va dire un commentaire, je mets exécutage, je ne sais pas, création. D'abord, la première des choses, il y a la création. Création d'une ACL. Accent, création d'une ACL. L'ACL, on crée une ACL عادية، إما تكريها nommée أو لا standard أو لا étendue. دابا il vaut mieux créer étendue، une access list étendue وندير فيها بحال دابا نخدموا على ICMP، puisque قلنا ICMP تا هو غيتعتبر بأنه واخا كيصيفطوا لوتيزاتور، ولكن لي روكيت اللي داخلين بحال دابا الا غنبينغي اون انترفاس لوكال، اون ادريس اي بي لوكال ديال الروتور، هذيك البينغ كيدخلوا حتى هو مع الكونترول بلين، حيت جاتو اون انترفاس. دونك لي باكي كي سون ديستيني ا اون انترفاس اي بي لوكال حتى هما كيتعتبروا في الكونترول بلين. داكوغ. Donc, donc je vais faire l'access list, je vais définir un protocole qui sera autorisé. ICMP. Donc, access list, permit ICMP. Donc, on créer une access list. D'abord, je vais créer la classe map en faisant appel à la CL créée. La classe map, il va me permettre d'identifier. D'abord, je vais vous dire la classe map créée فيها بأن ICMP il est autorisé. فيها نقدر ندير بحال دابا ICMP ندير تيلنت، بحال دابا خدمتها بلا جيستيون بالكونترول جيستيون ديال تيلنت SSH. المهم شنو هما لي باكي اللي بغيتي دير ليهم اون استراتيجي. دونك كلاس ماب نعطيها سميه، انا يفو ميو كنسمي بلي زابغيفياسيون بحال دابا كلاس ماب سي ام وندير اندرسكور ونعطيها سميه اي سي ام بي باش تبان ليا بان هذه سي اون كلاس ماب ريزيرفي بور لو ترافيك اي سي ام بي، وهذا راه ان نو. دونك لي نو انا يفو ميو تعزلوهم دي نو سينيفيكاتيف لأن ils vont servir par la suite. Donc ملي غنشوف سي ام غنعرفها بأنها كلاس ماب. من بعد غندير لها لا كوريسبوندونس مع لاكسيس ليست اللي درت. دونك ماتش اكسيس جروب 100. سي بون. دابا كريت لا كلاس ماب فيها بحال دابا ليدونتيفيكاسيون ديال ترافيك واحد اللي هو الاي سي ام بي. بحال دابا عندي تيلنت نقدر حتى هي اون اكسيس ليست فيها تيلنت، اولا ندير اكسيس ليست فيها اي بي اي بي راه اونغلوب لو بروتوكول جلوبال ولا دو جروب هو اي بي راه فيه كاملين. داكوغ. سينو الا بغيتي تفرق اي سي ام بي بوحدها، تيلنت بوحدها، او اس بي اف بوحدو، وهذا نورمالمون سكي كونسيي باش كتولي كدير لو فيلتر بيان بريسي. المهم حنا نديرو ان تيست بواحد كما قلت، ما عندكمش لا كونفيغوراسيون نتوما ديال هاد الكو السي بي بي، ولكن غير باش تفهموا لو برانسيب غنشرحوه لان صعيب شويه تفهم لو برانسيب. سي فري تيوريك كيبان، ولكن pour mieux argumenter la théorie نديرو une petite partie pratique. Maintenant d'abord je vais créer la policy map. D'accord, on dirait aussi le texte. Création de policy map. Donc la création de policy map, donc je vais la même chose, donc policy map نعطيها تاهي سميه puisque c'est policy map غتبدا PM نعطيها سميه باش نعقل عليها PM underscore ونسميها ICMP.
داكوغ باش نفرقوا دابا سي ام اي سي ام بي راه سي اون كلاس ماب ولكن بي ام اي سي ام بي سي اون بوليسي ماب. البوليسي ماب نورمالمون خصني دابا ندير لها لا كوريسبوندونس مع الكلاس ماب حيت دابا غادي نطبق واحد لاكسيون مي على من. دونك باش نقول ليه على من كلاس شنو هي لا كلاس اللي كرييت تو تالور هي سي ام اي سي ام بي. داير الا درتي شي كلاس ما كايناش عطيك ايرور. داكوغ دونك كرييت كلاس سي ام اي سي ام بي باش نقول ليه شكون هو لو ترافيك اللي بغيتك تيدونتيفي. من بعد هذاك لو ترافيك ايدونتيفي شنو غيطبق عليه؟ غيطبق ليه واحد لا بوليسي ماب. هاد البوليسي ماب هي اللي غنديرو دابا تو تالور. شنو هي لاكسيون اللي غنديرو؟ دونك بوليس بغيت نقول ليه بحال دابا الا جاتك بحال دابا لي روكيت فاتوا واحد القدر ديال واحد لاطاي فايتين واحد لاطاي. دونك الا درت هنا بوين دانتيروغاسيون شنو قال لي؟ قال لي يعني كنبدا من 8000 بيت بار سكوند بيت بير سكوند حتى تقريبا 2 المليار 2 مليار دو بيت بار سكوند. داكوغ نقدر نقول ليه بحال دابا الا جاتك واحد لو ترافيك فيه ان اكزومبل نبداو حنا بلا فالور صغيره 8000 بيت بار سكوند اشنو دير؟ نقدر نكونفيغوري نورمالمون هو سي اي ار قالتو على سي ار في الفريم رولي تقريبا راه الفريم رولي كيتكونفيغورا اوسي بحال هكا كوميتد انفورميشن ريت. نقدر نديفيني سي اي ار شنو هو اللي اوتوريزي انه يدوز لي غارونتي لو ترافيك غارونتي. داكوغ remarquez ici même configure la TM ou le frame relais qui est configuré la même chose. Donc حنا باش نديرو une configuration سهله par exemple 8000 puisque كتبدا هي ب 8000. remarquez aussi burst BC conform burst donc هذاك السي اي ار والبي سي والبي او ديال فريم رولي اللي كاينين اوسي كاين دي نوسيون تاعهم في الاي تي ام تاهما كيتكونفيغوراو بحال هكا. دونك حنا نديرو كونفيغوراسيون سامبل. دونك كونفورم اكشن شنو هي لاكسيون اللي بغيتك تطبق الا شفتي بان دي روكيت داخلين وصلت لا طاي ديالهم 8000 بيت بار سكوند. غنقول ليه ترانسميت والاكسيدد اكشن يعني اون فوا لا طاي il va excéder 8000 شنو هي لاكسيون اللي غدير؟ باغ اكزومبل نقول ليه دروب. وهنايا راه سي اون كونفيغوراسيون كيما قلت راه بحال دابا لي فورنيسور ديال فريم رولي كيقدر يعطيك السي اي ار شنو هي اللي غارونتي عندك ويعطيك واحد البيرست يعني يعطيك بلوتو واحد لو ترافيك اون اكسي اللي الا كان لو ريزو ستابل وهذا يقدر يزيدك واحد لا بارتي. سينو هذاك لو ترافيك اون اكسي il sera supprimé. تقريبا سي لو ميم برانسيب. سي بون داكوغ. من بعد قبل ما نكملو غير نلونسي واحد البينغ من هنايا بينغ 10.0.0.1 نقول ليه ريبيت واحد باغ اكزومبل دونك ان نومبر سكسيسيف غير باش نديرو لو تيست. من بعد اكسيت لا ميم شوز اكسيت باش نرجع لو مود config. Voilà. Maintenant je vais appliquer la policy map. On dit des commentaires qui sera pas application de la policy map. On va l'appliquer à le control plane. Donc, control plane,
entrée service policy input البوليسي اللي كريت سميتها remarquez لي نون دابا شحال مهمين دونك policy map ICMP دونك قلت ليه دابا بغيتك تابليكي ليا هاد لا بوليسي اللي درت فيها conform action transmit و exceeded action drop على 8000 بيت بار سكوند. الا كان فات لونطري 8000 بيت بار سكوند طبق ليا هاد لا بوليسي على الكونترول بلين. سي بون دونك pour vérifier نديرو واحد show policy map control plane. فوالا دونك سيعطيني هنايا les informations اللي درت. فوالا سي اي ار ها هو ردو 8000 سي اي ار c'est-à-dire le trafic autorisé. انا قلت ليه 8000 اوتوريزي ولكن فايت 8000 دير ليه دروب. هنا كيقول لي الكونفورمت لي ترانسميت وشحال اكسيدد بيان سور غيدروبي. نرجع دابا للبينغ. غوماركي دابا البينغ شنو ولا كيدير ولا تيقطع يعني ولا il accepte seulement 8000 par 8000 و comme ça il a درت هاد la configuration le processeur il va pas être chargé. بحال دابا imagine شي حد لونسالك دي بينغ قلت داك لي بينغ avec redirection et amplification le ping broadcast ping de diffusion ou le ping de la mort ولا المهم un ensemble de ping. انت عندك الروتور ديالك الانترفاس ديالو اللي كتطلع على الانترنت ما سيكوريتي tu n'as pas sécurisé عليها البينغ يعني اي واحد يقدر يصيفط لك دي دوني اكسيسيف على الانترفاس ديالك و دو تيل سورت انه يدير لك اون اتاك دوس يساتوري لك البروسيسور انه يولي كيتعامل مع هذوك لي بينغ لي اونترونت كل وحده كيعطيها لو طون ديالها باش يطريتيها اي تو سا و غيولي ان لي زوتر غيولي لو روتور ما كيديرش لا فونكسيون ديالو لي زوتر فونكسيون غيولي مهتم غير بالبينغ ا مومون دوني اي فا ايتر ساتوري. وهذه هي اللي كيلعب عليها باش كيلعبوا على لي زاتاكون باش انه il va te rendre le routeur ديالك qui est connecté l'internet non disponible. Voilà, remarquez بانه تيوقف كل مره تيوقف. tout à l'heure فاش لونسيت البينغ هنايا الفوق ما كانش كيدير مي دابا remarquez une fois ساليت la configuration ولا تي un ensemble de trafic entrant و تيوقف. D'accord. Voilà, donc نعاودو نرجعو نشوفو لو شو. فوالا دونك هاد ها هو دا كيتزادو هذا و اوسي الاكسيدد ساكن دروب حتى هو كيتزاد. دونك اون كوموند اوسي غير باش تشوف لو بروسيسور دونك شو process CPU. Donc هذه كتجيب لك لو فونكسيونمون ديال CPU ديالك. فوالا كيعطيك دي كولون بي اي الايدونتيفير ديال البروسيس اللي خدام لو تو دوكوباسيون بحال دابا هنايا هاد البروميير شيفر هذا اللي هنا دابا هذا الى عندك يعني à quel point le processeur est occupé وهذا نورمالمون يعني بحال نقول لك هذا يعني l'occupation totale ديال البروسيسور en pourcentage وهنا pour هاد الثانيه البورسونتاج اون طون يعني في النيفو دانتيربسيون حيت بحال نقولوا البورسونتاج ديال الانتيربسيون هو لو طون ديال البروسيسور كونساكري في لا ريسيبسيون دي باك
داكوغ هي الثانيه هذه دونك هذه ديال لانتيريبسيون وهذه ديال لوكوباسيون ديال لي بروسيسوس كاملين هنا بيسكو سي فيرتوال كيعطينا هذا نقدر ندير لا ميم كوموند افيك لو تري sorted على هاد دونك هنا كيدير ان تري دونك décroissant على هاد l'occupation ديال هنا دونك 1,75 1,12 يعني كيتخيهم دو plus grand au plus petit كاين اوسي كوموند سي بي يو كيعطيك ان غراف الا درتي الهيستوري كيعطينا هنا ان غراف لي ديرنيير 60 سكوند ولا عندنا مور الا درنا هنا كيعطيني 60 مينوت روماركي دابا هنايا هادي سي لو طون اللي في الاوريزونتال وهذا سي اللي في الفيرتيكال سي لوكوباسيون D'accord, هذا c'est le taux d'occupation وهذا c'est le temps هذا اللي تحت c'est le temps يعني remarquez هنايا هاد لي زيتوال نديرو ثاني دونك هنايا كيعطيني 72 اور دونك هنايا باقي ما وصلناش 62 اور لان يلاه ديماريت دونك يلاه عندي تقريبا 60 مينوت الاولى دونك هذه هي لو دونك ايطوال قال لك الماكسيموم سي بي يو يعني وصل الماكسيموم سي بي يو في هاد نورمالمون الا وصل ا 100% وبقات عنده هاد ا 100% يعني كيولي مشكل دونك سي بور سولا كو هاد سي او بي لي اون ا كونفيغوري il permet انه de protéger le processeur donc هذه سي c'est comment sécuriser le CPU ou le processeur du routeur. Donc c'est en gros la sécurisation du processeur du routeur. Ou la même chose حتى les switch MLS تا هما لا نقدروا نديرو فيهم الكوموند d'accord donc pour protéger le processeur c'est-à-dire انه تكون عنده une surcharge ou il sera submergé avec des requêtes ou même avec un processus ديال l'IOS il va l'utiliser à un pourcentage élevé donc نقدروا نتحكموا في وهاد نقدروا نتحكموا كما درنا حنا tout à l'heure avec un nombre de bits نقدر même نتحكم par exemple avec le pourcentage donc هذاك le seuil اللي قلت je le configure نقدر نديرو اما en fonction ديال bits par seconde ou là un pourcentage نقول ليه بحال دابا الا وصلت هاد لي باكي واحد 70% tu as reçu من هاد لي باكي شنو دير او لا نقدر اوسي نقول ليه بي بي اس يعني باكيت بير سكوند لي باكي بار سكوند شحال من باكي بار سكوند الا فتي هاد لو نومبر ديال لو باكي بار سكوند شنو دير بحال دابا لو ريست اما دير ليه دروب او لا d'accord moi يمكن هاد les configurations on peut le faire اما je peux configurer le seuil avec le nombre de bits par seconde رجع ليا une fois يوصل لواحد la taille ديال les requêtes entrantes égale واحد la taille définie le reste شنو غيدير ليه او لا avec un pourcentage يعني نقول ليه شنو هو البورسونتاج ديال لو ترافيك اللي غتقبل او لا باكي بار سكوند شنو هما لي شحال من باكي بار سكوند تقدر اوتوريزي او لا اللي دير ليه ترانسميت يعني دير ليه لا ترانسميسيون و سكي اون اكسي شنو هي الحاله ديالو واش دروب ولا بارفوا راه ماشي ولا بدا تكون دروب بحال دابا نقدروا اون اكسي تا هو ندير ليه ترانسميت
غير بحال دابا سي اي ار اللي قلنا راه هو سكي اوتوريزي و سكي غارونتي، والاخرين غيوليو غير اون اكسي. نقدر بار لا سويت ندير لهم دروب. بحال دابا عقلتوا على هذاك لو شون دي او ديسكارد اليجيبيليتي ديال فريم ورك، حتى هو راه كونفيغوري بحال هكا. يعني بحال غتقول له الا وقع واحد الاختناق في الريزو ولا واحد لا كونجيستيون في الريزو، هادوك لي ترام اللي فيهم هذاك لا كاليتي دو سيرفيس بحال دابا دي او لو شون ايغال 1 غوجتيهم. راه نفس لي برانسيب، من هنا كيتكونفيغورا كلشي. حنا غير دابا درنا ليكزومبل ديال انني الا استقبلت 8000 عندي الحق انه اوتوريزي نستقبلهم، فوق من 8000 دروب. فوالا دونك هنا غير باش نكومبليتيو لو الكونترول بلين بوليسي شنو هو لو برانسيب ديالو. دونك كاينين دوطخ، دونك سي با لا بين باش ندخلو في الديتاي. ان شاء الله الا بغيتو تكملوا باغ لا سويت راه فو بوفي يعني تمشيو بلوس اون ديتاي في هاد الان اف بي ولا لي فونكسيون ولا لي تكنيك اللي كاينين في الان اف بي بور سيكوريزي هاد لي بلين ولا هاد لي ترافيك اللي كيدخلوا للروتور ولا السويتش.